بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ 17 جمادی الثانی، 18 دسمبر دی تاریخ تے 4 ہے اڄ پوہ دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ کل ویڈیو نہ ہمی بݨا سڳیا۔ رات تہاݙی خدمت گزارش کیتی ہم کہ سندھ کنوں کجھ مہمان آئے ودن، انہیں کوں وقت ݙتے میں، کیونکہ اساں جیڑھے ویلے ویندوں بھرپور وقت ݙیندوں۔ ولا حق بݨدے کہ او جیڑھے ویلے آون اساں انہیں کوں وقت ݙیوں۔ کتھاں وقت ݙتے، کتھاں وقت گزارے، او تہاکوں ݙکھلیساں وی سہی۔ بڑے خوبصورت جگہ دے اتے ݙینہہ گزارے سے۔ اوندے علاوہ ہک نوجوان دا بے ایمانہ قتل تھیا ہا۔ اوں ویلے کہیں کوں پتہ کائنا ایندی وجہ کیا ہے، اینکوں کہیں قتل کیتے۔ ہݨ اوندے وچ پیش رفت تھئی ہے، او اپڈیٹ کریساں تہاکوں۔ ݙوجھا سݨدے پیوں کہ میلہ لڳدے نور شاہ تلائی دے اتے۔ اتھاں ہک نوجوان جھڳڑے دے وچ چھریں دے وار نال جیڑھا ہے نا، او جان دی بازی ہار ڳئے۔ انہیں سارے موضوعات تے ڳالھ کریسوں اڄ دی ویڈیو دے وچ۔ پہلے گزارش ہی ہے کہ اگر تساں آئے ٻیٹھو فرسٹ ٹائم یوٹیوب چینل وکھری ڳالھ تے، اینکوں سبسکرائب کر گھنو، ولا میں آ کے اے سارا حال حوال کرینداں تہاݙے نال۔ جنہیں دوستیں میݙی گزارش دے اتے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہیں کوں خوش آمدید آہداں۔ جیویں ݙسیم کہ کل مہمانیں دے نال ݙینہہ گزارے سے، بڑی خوبصورت جاہ تے ݙینہہ گزارے سے۔ ہک ایسی خوبصورت جاہ جیڑھی خوابیں دے وچ بندہ سوچ سڳدے۔ او تہاکوں ݙکھلیساں، لیکن ݙکھلیساں ویڈیو دے آخر دے وچ۔ او ویڈیو دے وچ میں ایڈ کریساں، اونکوں ݙیکھ تے ونڄائے۔ اوں کنے پہلے میں ڄامپور والے سانحے دا ذکر کرݨ چاہساں۔ ڄامپور دے وچ سویرے 10 وڄے ہک ہفتہ پہلے پولیس کوں اطلاع ملی کہ سپورٹس گراؤنڈ ہے ڄامپور دے وچ، اتھاں نوجوان مختلف کھیلے دیاں سرگرمیاں جیڑھے ہن او کریندن۔ کوئی کرکٹ کھیݙدا پیا ہوندے، کوئی فٹ بال کھیݙدا پیا ہوندے، کوئی والی بال کھیݙدا پیا ہوندے۔ اتھاں ایویں ہک مطلب پویلین ٹائپ بلڈنگ ہی بݨی کھڑی ہے۔ اوندے پچھوں لاش پئی تھی ہک نوجوان دی۔ پولیس کوں ݙسیا ڳئے، آؤ تے ایکوں چاؤ ݙیکھو۔ پولیس آئی ہے، انہیں لاش اپݨے قبضے اچ گھدی ہے، پوسٹ مارٹم واسطے چا ڳن۔ ہک گھنٹے تک تے پتہ نہیں لڳ سڳیا اے نوجوان ہے کون۔ گھنٹے دے بعد جیڑھا اوندی شناخت تھئی ہے کہ ایں نوجوان دا ناں سرمد ہے، ایندی قوم جیڑھی ہے او جج ہے۔ اے سٹی ہائی سکول ڄامپور دے وچ نائب قاصد دی نوکری کریندا ہے۔ پولیس ورثاء نال رابطہ کیتے، انہیں کوں کوئی پتہ ہووے ہا تاں او ݙسن ہا۔ انہیں کوں ساکوں کوئی پتہ کائنی، ایکوں کئیں مارے، کیوں مارے۔ ایف I R کٹی ڳئی ہے، نامعلوم ملزمان دے خلاف نامعلوم وجوہات لکھیاں ڳن۔ پولیس اپݨا کوشش کریندی رہ ڳئی ہے۔ کوئی ترائے ݙیہاڑیں دے بعد پولیس کوں ایں قتل دا سراغ ملے۔ نوجوان حالی غیر شادی شدہ ہے، ایندی عمر 25 سال ہے۔ ایندی منگنی تھئی ہوئی اپݨی خالہ دی بیٹی دے نال۔ لیکن کجھ حالات ایہو جہے بݨن کہ او شادی ݙیوݨ کوں ہݨ جیڑھا ہے نا، او تیار کائنا ہن۔ او آہدن، اساں اے رشتہ اینکوں نسے ݙیندے۔ پولیس ہیں پوائنٹ کوں گھن کے اڳوں تے ٹری ہے۔ ہک انہاں خالہ زاد ہے، اوں نوجوان کوں پولیس نے اریسٹ کیتے۔ اوں کنوں جیڑھے ویلے تفتیش کیتی نے، اوں اقرار جرمی کر گھدے۔ اوں باقی بندے وی ݙسا ݙتن۔ ریزن اوں جیڑھی ݙسائی ہے، او اے ݙسائی ہے کہ اساں اپݨی بھیݨ دا جیڑھا ہے رشتہ ݙتا ہئی نوجوان کوں، لیکن ہݨ اساݙے وݙے جیڑھے ہن، او رشتہ نہ ہن ݙیوݨ چاہندے۔ لیکن لڑکی اور لڑکا آپس دے وچ شادی کرݨ تے رضامند ہن پئے۔ اساکوں اے خوف لاحق تھی ڳئے کہ اے کتھیں ونڄ کے کورٹ میرج نہ کر گھنن۔ اساں نسے ݙیوݨ چاہندے، او گھنݨ چاہندن۔ اساݙی کنڈ لڳ پوسی، اساں ہیݨے تھی پوسوں، اگر اے لڑکی کوں گھن ڳیا کتھائیں، نکاح اگر پوا گھدوس تاں۔ او آہدے، اساں اینکوں ختم کرݨ دے واسطے منصوبہ سوچے اور ایندے ݙو دوستیں کوں انوالو کیتے سے۔ دوست جیڑھے ایندے کٹھے اٹھدے ٻہندے ہن، انہیں اینکوں انسٹیگیٹ کیتے کہ توں جیڑھا ہے نا شادی کر گھن، تیکوں رضا نال او شادی نہیں ݙیندے، توں لڑکی اگر راضی ہے پئی تاں اساں ارینجمنٹ کریندوں، قاضی سݙیندوں، گواہ ہی ݙیسوں تیکوں، جاہ ہی ݙیسوں تیکوں، اتھائیں ٻہہ کے توں اپݨا نکاح پا گھن، اللہ اللہ خیر صلا۔ ایں نوجوان کوں او ایں ڳالھ دے اتے راضی کر گھدے نے۔ ݙسیا اے نے کہ ایہو جیڑھا سپورٹس کمپلیکس ہے نا، ایندے پچھوں جیڑھی فلانی عمارت ہے، اتھاں توں آ ونڄیں۔ قاضی اساں بندوبست کر کھڑسوں، اساں گواہ وی ڳول کھڑسوں، اتھائیں ٻہہ کے تیݙا نکاح چا پویسوں۔ کم تھی ویسی، اللہ اللہ خیر صلا۔ ہݨ اونکوں کوئی شبہ تک ہی نہیں کہ اے میݙے دوست کیا کرݨ آلے ہن میݙے نال، انہیں دے نال رل کراہیں۔ او نوجوان شودا اتھیں پہنچے۔ ہیں خواہش دے اتے کہ قاضی آیا ٻیٹھے، دلہن کوں وی سݙ گھنسوں، میں ویندا پیاں، گواہ ہی موجود ہوسن، شادی تھیندی پئی ہے۔ لیکن انہیں تاں کرݨا ہا اینکوں قتل، اینکوں کرݨا ہا جان کنے ختم۔ اے جیڑھے ویلے آئے، ایندے اتے حملہ آور تھی ڳن، ایندا چھری نال ڳلا کٹ ݙتے نے۔ او نوجوان ݙسیندے کہ فلانے آدمی دے ہتھ جھلن، فلانے آدمی پیر جھلن، میں جیڑھا ہے اوندے ڳلے دے اتے چھری چلائی ہے۔ اینکوں مرݨ تک اساں قابو کیتی ٻیٹھے ہیوں، اوندے بعد اساں جیڑھا ہے او فرار تھی ڳیوں۔ ہݨ اے ہئی اوں نوجوان کوں مارݨ دی وجہ۔ ہک برسر روزگار نوجوان جیڑھا بیچارہ اڄݨ شادی وی کائنا کیتی ہاسی۔ ہا کون؟ ماسی دا ٻال ہا۔ اݙو کون ہئی؟ ماسی دی ٻال ہئی۔ کوئی غیریں اچ رشتہ نہ پئے ݙیندے ہاوے، کہیں نکمے لڈھ لوفر کوں رشتہ کائنا پئے ݙیندے ہاوے۔ ہوں ویلے کیا سوچا ہاوے جیڑھے ویلے اونکوں اے آس ݙیوائی ہاوے کہ اساں تیݙی شادی تیݙی مسات دے نال کر ݙیسوں۔ اوندے بعد کیا برائی تھی ڳئی ہے اوندے وچ پیدا جیڑھی دے تحت تساں رشتے کنے انکاری تھی ڳیو۔ بندہ ہووے دور دا، ذرا پروبھرا ہووے، ݙٹھا بھالیا نہ ہووے، اوندا وقت دے نال نال من گھندوں کہ کوئی خامی ہاسی جیڑھی تہاݙی نظر اوجھل ہئی، تھوڑا جیہاں وقت گزرے تہاکوں پتہ لڳ ڳئے کہ بھئی ایندے وچ فلانی خامی ہے۔ تہاݙا اپݨا ٻال ہا، تہاݙے سامݨے وݙا تھیا ہوسی، تہاݙے سامݨے رہ ویندا ہا، اوندے وچ کوئی عیب ہا، اوندے وچ کوئی خامی ہے، تے ہوں ویلے ہوں کوں رشتہ ݙیوݨا ہی نہ ہا۔ ݙے ہی ݙتا ہاوے تے نہ تساں اوں نوجوان دی خواہش دا احترام کیتے وے، نہ اپݨی دھی دا روح رضوعہ ݙٹھے وے۔ اے پتہ نہیں تہاکوں کئیں صلاح ݙتی ہے کہ اٹھوں اے کم کروں، اے پڳ پئی بچدی ہے کہ بھئی اساں ہیݨے تھی پوسوں، اگر اے اپݨی مرضی نال شادی کر ڳئے، پچھے اساں کیا کریسوں؟ اے تاں اساں جیڑھا ہے نا شرمندہ تھیسوں، اے تاں ساݙی ہار ہے۔ ہݨ اے جیڑھا ظلم کیتے وے، اوہی اپݨے بندے دے اتے کیتے وے، غیر کائنا ہوئی، جیویں ݙس ڳیاں، اپݨا بندہ ہاوے۔ اے اللہ دے طرفوں ہی عذاب چاتو ہے، انسان کوں قتل ہی کر کھڑو ہے۔ آخر اوہا دھی بھیݨ ہی کہیں کوں ݙیوݨی ہے وے، اونکوں کیݙے کریسو؟ اونکوں ہی آخر پرناوݨا تھی وے، او کہیں ٻئے کوں ݙیوݨ کنے ہونکوں ݙیو ہا چا، ہوندے وچ کوئی خامی ہے، کوئی عیب ہا، اپݨا ٻال ہووے، ہونکوں ٻہہ کریں سمجھاؤ ہا چا، ابا، اساں ایں ڳالھوں تیکوں رشتہ نسے ݙیندے، توں ایں چیز کوں ٹھیک کر گھن، ولا رشتہ تیکوں ݙیسوں۔ بہرحال اساں ہمیشہ آہدے رہ ویندوں، لوکیں دے وچ برداشت جیڑھی او ختم تھی ڳئی ہے۔ ݙوجھا قانون دا ݙر خوف ہے کہیں کوں کائنا۔ چھوٹی چھوٹی ڳالھ دے اتے اٹھی کریں بندے کوں قتل کر ݙیوݨے۔ اگر انسان دے مائنڈ which قانون دا خوف کھڑا ہوئے کہ میݙے اتے قانون نافذ تھیسی اور قانون دے مطابق کہیں انسان کوں مریساں تاں میں پھاسی لڳ ویساں، میکوں سزائے موت آ ویسی یا اس قسم دی سزا میݙی منتظر ہوسی، تاں میݙا خیال ہے لوگ نہ کریسن ایویں سارا۔ بہرحال اللہ ایں خوبصورت نوجوان کوں جنت جا ݙیوے، ورثا کوں جیڑھا صبر جمیل، اجر عظیم عطا کرے اور اللہ کرے اینکوں انصاف مل ونڄے۔ ݙوجھی ڳالھ جیڑھی کرݨی ہاسے، او ڳالھ اے ہے کہ میلہ نور شاہ تلائی سالانہ میلہ ہے جیڑھا دسمبر اچ لڳدا رہندے۔ ایں دفعہ اوندی بڑی زور شور دی تیاری ہئی۔ اساݙے پاسے تاں میلے ٹھیلے کوں سویر دے ختم کر ݙتے نے، نہیں کرݨ ݙیندے کہ بھئی سیکیورٹی ریزنز دی بنا دے اتے جیڑھا ہے نا میلے دی اجازت انتظامیہ نہیں ݙے سڳدی۔ اتھاں شاید انتظامیہ تکڑی ہوسی۔ او رات کوں ݙسیندے پئے ہن، نوجوان آئے ودے ہن میلے دے اتے، پچھے مخلوق آئی ودی ہوندی ہے، کوئی کتھوں دا، کوئی کتھوں دا، کوئی کتھوں دا۔ ݙو نوجوان ہن، شاید انہیں درمیان کوئی دشمنی پہلے دی چلدی ودی ہئی۔ او ہک ٻئے کوں میلے جو ݙٹھے نے نا، ولا جیڑھا اتھیں لڑائی شروع کر ݙتے نے۔ ہیں لڑائی دے دوران اے گاݙی نوجوان ہے جیڑھا اینکوں شاید چھریاں ماریاں ڳن، چھریاں دے وار کاری ہن، اینکوں ہاسپٹل پہنچایا ڳیا، لیکن اے بیچارہ جاں بر نہیں تھی سڳیا۔ ایندی تفصیل مزید ملی تاں میں تہاݙے نال حال احوال کریساں کہ اے کیوں لڑ پئن، کینجھی دشمنی پچھوں دی ودی ہے تھئی۔ اللہ تعالیٰ خیر کرے۔ کوئی ٹھوس ریزن کائنی اڄ کل لڑائیں دے، بس ایویں نکی نکی ڳالھ دے اتے۔ اساں ٹک ٹاک ݙیہدوں نا، ایندے اتے پوزے ݙیہدوں، اساں فلماں ݙیہدوں۔ میں اڳلے ݙینہہ انڈیا دی ہک خبر پڑھدا پیا ہمی، اوندے وچ ہک نوجوان نے اپݨی اماں، اپݨے ابے اور اپݨی بھیݨ کوں کوہ رکھے، متاثر تھئے فلماں انڈیا دیاں ݙیکھ ݙیکھ کے۔ بھلی بندیاں کوں ایں مریندے، ایں کریندے، او اٹھی کریں اپݨے پیو ماء تے بھیݨ کوں کوہ رکھے۔ ٻیا اڄ کل دے نوجوان نہ غیرت دے راہ تے پئے بھڑدن، نہ عزت دے راہ تے پئے بھڑدن۔ بس ایویں بے بنیاد ڳالھیں ہوندین جنہیں دے اتے ہک ݙوجھے دی جان گھن گھندن۔ ڳالھ او ہے کہ نہ قانون دا ݙر ہے، نہ خوف ہے۔ بس جیڑھا کوئی دل دے وچ آ ویندے، او کر گزردن اڄ کل دے نوجوان۔ اللہ تعالیٰ معاف کرے، اللہ تعالیٰ ہر کہیں کوں سلامت رکھے۔ اے کل جتھاں اساں مہماناں نال ودے رہ ڳیوں، تساں اے خوبصورت نیچر، فطرت دے حسین مناظر ݙیکھو۔ میکوں اجازت ݙیو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں ولا ٻی ویڈیو وچ۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔